ملڪيت حاصل ڪرڻ جي خاطر قرض چڪائڻ پيو آ ويتر. ملڪيت حاصل ڪرڻ جي خاطر قرض چڪائڻ پيو آ ويتر. لالچ جو ڪم بڇڙو اهڙو، لالچ جو ڪم بڇڙو اهڙو، ڦاٿاسين ته ڦٿڪڻ ڪهڙو، ڦاٿاسين ته ڦٿڪڻ ڪهڙو. آن بان شان مان آ پئسو، ماڻهوء جو ايمان آ پئسو. We want money, more more money, پئسو پئسو ڪل جڳ جو ڀڳوان آ پئسو. ڇا لاء لڳندو جهڙو تهڙو. ڇا لاء لڳندو جهڙو تهڙو، ڦاٿاسين ته ڦٿڪڻ ڪهڙو، ڦاٿاسين ته ڦٿڪڻ ڪهڙو، ڦاٿاسين ته. اري اڄ مان ڏاڍو خوش آهيان ڇو نه مان جهمريون پايان. اڄ مان ڏاڍو خوش آهيان ڇو نه مان جهمريون پايان اڄ مان ڏاڍو خوش آهيان ڇو. نوڪر ٿي مالڪ سان گڏ ٿو نچين؟ ٺيڪ آهي، تنهنجي هن مهيني جي پگهار مان اڌ پئسا ڪٽ. خبر آهي، خبر مان ڏاڍو سٺو نچندو آهيان، پر مان توهان کي هڪ ڏينهن ۾ ڪونه سيکاريندس. هڪ ته گهر جو ڪم به ڪر، مٿان وري ڊانس به مفت ۾ سيکار. هي ڀڳوان، مون کان اهو ڇو ٿو وسري وڃي ته هي ٻوڙو آهي. ٺيڪ آهي، وڃ، وڃي اخبار وٺي اچ، اخبار. Thank you. اڄ نيرن توهان ٺاهيندا. منهنجي لاء چار دال پڪوان، ٽي ڪوڪيون، چار گوبيء جا پراٺا، ٻه آلوء جا پراٺا ۽ جليبي ۽ مٿان جيڪڏهن کير جو هڪڙو گلاس ته بس ڪم ٿي ويندو. مان تنهنجي لاء نيرن ٺاهيان؟ مان؟ خير هڪ ڳالهه ٻڌاء، تو پنهنجي لاء نيرن گهرائي يا سڄي پاڙي لاء؟ ۽ خير هڪ ڳالهه ٻڌاء، تون کائي ڪيترو سگهندو آهين؟ ۽ جيڪو کائيندو آهين اهو ويندو ڪٿي آهي؟ وڃ، وڃي اخبار وٺي اچ. هي ڀڳوان، وري وسري ويم. وڃ، وڃي اخبار وٺي اچ. اخبار. هاڻي هن کي اخبار ڪيئن سمجهايانس؟ اخبار. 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 ها. ڏس، ڌيان سان ڏس. اک. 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 مان ڪونه ڪڍندوسانء اهي چپيون بپيون. اري او ٻوڙا. ڌيان سان ڏس. اک. اک. چشمو کپيو. نظر خراب ٿي وئي اٿو. اري او اڌ مغزي. هاڻي هن کي ڪيئن سمجهايانس. اک. ها. اک. ڌوڏا. نه اک. اکين. ڇا چئي؟ اک. ها. سائيڊ ڪر. ها ها ها. هاڻي هن کي ٻار ٻار ڪيئن سمجهايانس؟ ٻار نه هي ٻار نه ٿيندو. ٻار اري ها ڊانس بار ڊانس بار ڪيئن سمجهايانس؟ ڏاڍو ڏکيو آ. ٻڌ ٻڌ ڇوڪريون ڇوڪريون ٻاهر لائٽنگس ائين لائٽ ٻرندي آهن نه ٻيو ڪيئن هو ڊانس ڪندي ڊانس ڪهڙو گانو ڳايانس هاڻي هن لاء ها جواني سي اب جنگ هوني لگي يه چولي ميري تنگ هوني لگي ڪوئي ماري. ڀلي ڪوشش ڪريو مون کان سٺو ڪونه نچي سگهندا. ها باقي لوڪل ۾ چارانا اٺانا ڏيڻ وارا جام ملي ويندا. توکي نه ائين. ڇا چئي ڇا چئي؟ لوڪل. ها ها ان کان پوء؟ ڏيڻ وارا. ها ها ان کان پوء؟ چارانا. ها چارانا چارانا. چارانا اٺانا. ٻارانا. ٻارانا. آنا. ٻار. ها. اک. ٻار. اري ڀيڻا. اجايو ايڏو ٽائيم ٿا وڃايو پنهنجو ۽ منهنجو. هي ڏسو ڪلهه جو اخبار. هي ڏيکاريو مان اڄ جو کڻي اچان. توکي ته وڃ منهنجو اخبار وڃ. ڏيو مون خبر ناهي اڄ الائي ڇو اخبار جي پٺيان پئجي ويو آهي. توهان جي گهران توهان جي ڀڄي وڃڻ جي خبر ڇپي آهي ڇا؟ اري ٻوڙا، ڊفيڪٽن جي دڪان، نه نه دڪان نه، تون ته گودام آهين گودام. ڪن ته پهرين ئي خراب هئي ۽ هاڻي دماغ به خراب ٿي ويو ٿي. خبر آهي جم وڃان پيو مان. بس باڊي ڪجهه ئي ڏينهن ۾ رتڪ روشن جهڙي ٿي ويندي. اوئي رتڪ روشن ڇا تون ڪڏهن ڪيشٽو مکرجي به ڪونه ٿي سگهندي. اري وسري وئي ڪلهه مون توکي اخبار ۾ ڇپائڻ لاء پنهنجي ڪمپني جي ايڊ ڏني هئي. اري اها ئي ايڊ پيو ڳوليان. اري ڪٿي ويو؟ ها ملي وئي ايڊ ملي وئي. ڌنڌو آهي منڌو يا ڳچيء ۾ قرض جو ڦنڌو. ڪم ها ڪم ڪوئي ٿئي نٿو اوڌر ڪوئي ڏئي نٿو. نو پرابلم اسين آهيون توهان جي خذمت ۾ هرفن مولا اينڊ ڪمپني. 50 ايڪسپيرينسڊ پروفيسر سان هڪ ئي هنڌ مليو. جي تڏهن به توهان کي فائدو نٿو پئي ته پنڊت نمبر ون دولت روپاڻيء وٽ اچو. هه؟ جي اڃا به زندگي سيٽ نه ٿئيو ته ڪانٽيڪٽ ڪريو همسفر ميٽريمونيل سروس مس لاجونتي ڀٽڪو ڀلي جتي ڪٿي ڪم ٿيندو صرف هتي. اري او پوتنا او پوتنا! پڇندينء ڪونه ته هي سڀ ڇا ٿو ٿئي؟ مان هن کي ڇو ٿو ماريانس؟ پڇڻ جي ڪهڙي ڳالهه آهي؟ هي ڪچرو دٻو آهي، هن کي ڌوئڻ جي ضرورت آهي. تون ڪچرو صاف ڪرڻ وارو آهين. برابر ڪم پيا ڪيو، ڪندا رهو. منهنجو ڪم مون کي خبر آهي، پر مان اڄ تنهنجو ڪم تمام ڪندس. تنهنجي همت ڪيئن ٿي منهنجي ايڊ ۾ پنهنجو نالو وجهڻ جي؟ مون ته تنهنجي مدد پئي ڪئي. ڏس، تو جهڙي چور، لٽيري، ڄٽ جو نالو پڙهي هتي ڪير اچڻو ناهي. منهنجو نالو پڙهي ڪير سٺا اچا ماڻهو اچي سگهن ٿا. اري تنهنجو فائدو ٿي ٿيو، مون کي ڏوراپا ڇو ٿو ڏين؟ ۽ تو ڇا پئي چيو، ڪم تمام ٿيڻ جي ڳالهه ڪجهه سمجهه ۾ ڪونه. نه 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 مون پئي چيو ته واهه ڇا ته ايڊ ڇپي آهي. هاڻي ته هتي گراهڪن جي لائين لڳي ويندي لائين. ٽڄڙا، منهنجي هڪ لائين وجهڻ تي مون کي قبرستان جي کارس واري ڪتي وانگر ڪٽيو اٿئي ۽ هن شروپنکا کي ٿو چوين واهه ڇا ته آئيڊيا آهي هاڻي ته گراهڪن جي لائين لڳندي. ها هاڻي ته هتي گراهڪن جي لائين لڳندي. پر صرف مون لاء. هاڻي ته بس هن فون جي گهنٽي وڄڻ جو انتظار آهي. اري ڪوئي فون ڇو نٿو کڻي يار. ڏٺو فون نمبر کپيس. اڪيلائيء ۾ ڳالهائيندي. سڀئي ڪمچور ٽوٽا ٽپالي. هلو. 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 مون توهان جي اخبار ۾ ايڊ ڏٺي هئي. ڇوڪري ايڊ پڙهي. اري باپ ري. اري هلو مي هيلپ how you. مون کي مس لاجونتيء سان ڳالهائڻو آهي. گراهڪن جي لائين لڳندي منهنجي لاء فون جي گهنٽي وڄڻي دير آهي وڄي وئي گهنٽي. This is Lajwanti. How can I help you? Hi sweetheart, مون تنهنجي نيوز پيپر ۾ ايڊ ڏٺي. I am really impressed. تون ماڻهوء جي زندگي سيٽ ڪندي آهين. جي بلڪل that's what I do. ته مان توهان جي لاء ڇا ٿي ڪري سگهان؟ سڀ ڪجهه، Everything. مون کي کپي هڪ هينڊسم، اسمارٽ، جوشيلو نوجوان، I mean better half. Oh wow not a problem but you know توهان پنهنجي باري ۾ مونکي ڪجهه ٻڌايو ته يو نو لائيف پارٽنر ڳولڻ ۾ سولائي ٿيندي. منهنجو نالو آهي راڻي. فيشن جي دنيا جي وڏي ۾ وڏي ۽ سٺي ۾ سٺي ڊزائنر. منهنجون ڪي شرطون آهن، ڪجهه ڳالهيون ڪليئر ڪرڻيون آهن. يس يس آف ڪورس پر اسين فون تي نٿا ڳالهايون گڏجي ٿا ڳالهايون يو نو هتي ڳالهائڻ برابر ڪانهي توهان ايڏي وڏي هستي آهيو نه ته توهان جي پرائيويسي به ته ڪا چيز آهي ته اسين گڏجون ٿا ڪٿي ۽ ڪڏهن مان توهان کي ٻڌائيندس. ڀوتني، توکي ڇا لڳو ته مون کي خبر ڪونه پوندي؟ اري مان توهان ٻنهي کان وڌيڪ اسمارٽ آهيان. گلاب the great, نه نه گلاب the greatest. اري واهه يار، ڇا ته ڇوڪري آهي. پئسو به اٿس، نالو به اٿس ۽ بنگلا به اٿس. ۽ هن کي کپي به ڇا؟ اسمارٽ، هينڊسم ۽ انٽيليجنٽ. اوئي! تون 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 هتي ڇا ٿو ڪرين؟ اري تون هتي ڇا ٿو ڪرين؟ مان مان ته هن باغ ۾ هوا کائڻ آيو هيس، هوا. ۽ مان به هن باغ ۾ هوا ڇڏڻ آيو هوس. ڇي! پنج منٽ آرام نٿا ڪرڻ ڏيو. ڇا کپي؟ نه نه کپي ڪجهه ڪونه. مون کي رڳو اهو پڇڻو هيو ته توهان جا منهنجي باري ۾ ڇا ويچار آهن؟ وڌيڪ ڪجهه ڪونهي. تون بي ايمان، بي ڊولو، بيڪار، ڀولڙو آهين. نه نه اهو سڀ مان آهيان پر مان توهان کي هسبنڊ ڪيئن ٿو لڳان؟ مئل ڪتي جا آتما ڪيلي جي کل تون منهنجو هسبنڊ؟ نه توهان سان شادي؟ اري شادي ڪرڻي آهي شهيد ڪونه ٿيڻو آهي. مان ته ان جي باري ۾ پڇيو راڻي فون فون راڻي راڻي فون مان تنهنجي راڻي تون راجا منهنجو مان تنهنجي راڻي تون راجا منهنجو ان جي مون سان جوڙي ڪيئن لڳندي سٺي نه؟ پرفيڪٽ پر هڪ ڳالهه آهي هن کي نه ڇوڪرو کپي اڇو وائيٽ. اڇا هاڻي هو تون ڪجهه ڪر پنهنجي لاء نه ته ڪٿي هو گلاب بازي نه ماري وڃي. گلاب بازيگري بازي ماريندو. اري هو ڀولڙو ڇا ڪندو. وڃ وڃ ڪر نه ڪم ڪر ڪجهه. ها اڇو گو گو. تياري ٿو ڪيان. وڃ. جي مون کي ته. تون پرفيڪٽ آهين راڻيء لاء پرفيڪٽ تو کان بهتر ٻيو ڪو ڪينڊيڊيٽ آهي ئي ڪونه پر هن جون ڪي شرطون آهن نه ساتوڪ ڇوڪرو کپيس. يوگا ڪندڙ هجي، چاليهي جو ورت رکندڙ هجي. اهي ڳالهيون سنڀالي وٺ، ڇو ته دولت هن معاملي ۾ بيسٽ آهي. ته ڏس نه ته ڪٿي. دولت! هاڻي ايندو مزو. اوئي ڇا ويٺو ڪرين؟ نه نه مان ڏسان پيو ڇا آهي نه جڏهن تنهنجي شڪل نظر ڪونه ايندي آهي نه ته تون هينڊسم لڳندو آهين. Thank you thank you. ڇا؟ ڇا لڳايو اٿئي بت تي؟ فيس پيڪ آهي. توکي سمجهه ۾ نه ايندو. پاڻ کي تيار ويٺو ڪريان جيئن وڏا وڏا هيروز ڪندا آهن. خبر آهي خبر آهي هارر فلم جا هيرو. اوئي قبرستان جا چوڪيدار منهنجي اندر جي ڀوت کي نه جاڳائي. تون اندران ته ڀوت آهين آهين اڄ ٻاهران به ڀوت پيو لڳين. پر باسي ڀوت هيء باس ڪٿان پئي اچي؟ اوئي پاڙي واري جي ڪچري جي دٻي مان نيرن چورائڻ وارا ڀکاري، هيء بانس ڪانهي، منهنجي فيس پيڪ جي خوشبو آهي، خوشبو. چوري ٿي وئي، چوري ٿي وئي، چوري ٿي وئي، دولت ڀائو. گهوڙا ڪڏهن کان سيڌو وي. گلاب ڀائو چوري ٿي وئي. ڇا ٿيو هن گهر ۾ آهي به ڇا چوري ٿيڻ لائق؟ هو جيڪا دال هئي نه، توهان جيڪا چئن ڏينهن کان کائو پيا، اها چوري ٿي وئي. هاڻي نئين دال چاڙهڻي پوندي. هي ڪٿان موڪليا اٿئي؟ هن دولت جي پٽ جي هٿ ۾ ايتري دولت اچڻ ئي ڪونه گهرجي، ڇو ته ايتري دولت صرف مون جهڙي بزنس مين وٽ ئي هجڻ گهرجي. ها. ڏٺئي، مون سان ٽڪرائيندين ته هيئن هڪ ٽنگ تي بيهي ڪري معافي وٺڻي پوندئي. مون کي خبر آهي ته تون هن دنيا جو سڀ کان وڌيڪ اڻ پڙهيل ماڻهو آهين. تنهنجي ٽيچر توکي پاڙهيندي پاڙهيندي سوسائيڊ ڪري ڇڏيو. تنهنجي ڪتابن پنهنجو پاڻ کي رديء واري وٽ وڪڻي ڇڏيو. مان هن لاء توکي ڏوهه ڪونه ڏيندس، ڇو ته تو نادان کي اهو خبر ناهي ته هي يوگا آهي. هڪ سيمپل تي ٻيو سيمپل فري. تو وٽ به اها ئي اسڪيم؟ اري اهو ته منهنجو سڀني کان پيارو وشي آهي. تون هي ڇا ڪري رهيو آهين؟ اچ مان توکي يوگا سيکاريندس. پليز فالو مي. اري اري اچ نه سيکاريان ٿو اچ. اچ ويهه. پلٿي مار. هاڻي شروع ٿي وڃ. مون کي ڦاسائي ڪري تون ويندين؟ نه! پهرين مون کي ڪڍائي ٿا. اري مون کي ڪڍائي ٿا. چپ! هاء! هاء راني! I hope ته توهان منهنجي لاء ڪنهن کي ڳولي ورتو آهي. ها ها ڏاڍا هينڊسم گڻي ڇوڪرا مون ڳولي رکيا آهن. ٻه آفيس ۾ اچو پاڻ ڏسو پسند ڪيو ۽ اسين ڳالهه پڪي ڪنداسين. Thank you thanks a lot. It's okay bye see you. O mummy mummy O daddy daddy جنهن سان منهنجي شادي ٿيندي هئي جنهن سان منهنجي. شادي ٿيندي. اڄ مون اها ڇوڪري ڳولي ورتي. او ممي ممي او ڊيڊي ڊيڊي او mummy mummy daddy daddy mummy mummy daddy daddy. او مئل ڪانء جا کنڀ، شڪل ڏٺي اٿئي؟ ڏٺي آهي، ڏاڍي سٺي آهي، مون سان ميچنگ آهي. اري او، مان تنهنجي ڳالهه ٿو ڪيان. منهنجي؟ اري ڏاڍي سٺي شڪل آهي، پيدائشي هينڊسم آهيان. ڇا ٿئي وري؟ اري پيدا ٿي ڪري ته وڏي غلطي ڪئي اٿئي تو. منهنجي راڻي، اچ اچ ته مان توکي منڊي پايان. هٿ ڏي هٿ ڏي. اري واه ڇا ته ٺهي ٿي تنهنجي هٿ ۾ اها منڊي. واه واه واه. راڻي منهنجي راڻي منهنجي راڻي منهنجي راڻي منهنجي راڻي. اري هن پاسي. او راڻي سهاڻي منهنجي جان. اري تون ٿي اچين يا مان اچان، هي جگر بي خبر لٽجي ويو تنهنجي مٿان، هي جگر بي خبر لٽجي ويو تنهنجي مٿان. ها ها ها. اري. منهنجي سپنن جي راڻي ڪڏهن ايندينء تون، آئي رت مستاني ڪڏهن ايندينء تون. اري هي سڀ ڪجهه ڇا پيو ٿئي؟ اري منهنجي راڻي آئي آهي. هي راڻي ڪونهي. اي منهنجي باس جو نالو راڻي آهي. And boss is coming now. تنهنجي ته. راجا ڪي راڻيء ڪا پيار ٿي ويو. پهرين نظر ۾ پهريون پيار ٿي ويو. هي ڪير آهي؟ هيء ئي ته راڻي آهي. فل نيم رڻ وجي رام سنگهاڻي. ها مان آهيان راڻي ۽ توهان منهنجا راجا. هڪ دبئي ۾، هڪ موريشس ۾. بچايو بچايو ڇڏ ڇڏ مون کي ڇڏ مون کي. اي تون بچايو بچايو بچايو. ته ساٿيو توهان کي هي ويڊيو ڪيئن لڳو وڻيو نه ته يڪدم سبسڪرائب ڪيو اسان جو يوٽيوب چينل پاڻ به ڏسو ٻين کي به ٻڌايو.